حافظ صاحب، نم سیاست اٹ بسورے، وزیر اسکان سر مسورے، نما ہرا کہ جماعت ءِ، جمعیت علماء اسلام، او مچا پاکستان ٹی ارے، لیکن زیادہ بلوچستان ٹی سیٹ دیک اور خیبر پختونخوا ٹی۔ اور اول دے آن نن ہرنہ کہ بغیر جمعیت آن داڑے حکومت آک ہم جوڑ متنو۔ اونا باوجود نن ہرنہ کہ بلوچستان نا ہرا کہ حالیت ءِ، او سدھا مفک، وجہ انت ءِ؟ بیدار صاحب، ننا المیہ دادے کہ ہرا بندغ آتا دوٹی کہ اختیارات آکو صوبہ نا، بطور خاص بیوروکریسی، بیوروکریسی کہ ارے او، اوٹی اسہ خوبی اس اللہ تخانے کہ او گفتار نا غازی افس، او کردار نا۔ داسہ او کردار جوانے یا خرابے، دا جتاؤ سوال اسے۔ او ہیت کم کیرہ، کاریم زیادہ کیرہ۔ دا ملک ءِ او چلیفنگ ٹی او۔ عوامی نمائندہ کہ ارے، عوامی نمائندہ کہ بریرہ، دا اوفتے سبق ایترہ کہ نی چار دے کہ بسنس، نی تینا چنا تا خیال ءِ کہ، تینا مستقبل نا، نی زرس تینکہ مچ کرک۔ بدعنوانی نا کسر ءِ ہندا تجربہ کار آ لشکر دا ہیل ایترہ۔ قرآن کریم نا آیت ءِ، یوسف علیہ السلام نا قصہ ٹی، سورہ یوسف نا آیت آکو 13میکو سپارہ ہنداکا شروع مریک۔ وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي۔ یوسف علیہ السلام ءِ گناہ نا دعوت ملک، او انکار کیک، ولدا دانا شکر اللہ نا ادا کیک کہ اللہ، ای بھلو دعویٰ کپرہ، انسان تو نفس خلوک ءِ، بس کسے اللہ بچفے۔ تو کسے اگر اللہ بچفے دا موجودہ سسٹم ٹی، ایلو گڑا ہر کہ درکان نمک رفت نمک شد۔ تو شخصی طور مخلوق مفادات ہرفرہ، شخصی طور ہرفرہ۔ باقی تینا عام بندغ ءِ فائدہ ایتر تفس، اوفتا اہداف آتیٹ شامل اف۔ نمے مخلوق ووٹ ایتک، پارلیمنٹ it بریرے۔ پارلیمنٹ کہ ارے او قانون سازی نا ادارہ سے۔ تو داڑکہ قانون سازی انتئے کپیرے؟ قانون سازی نا کہ ای ہرا ماحول ءِ خنانٹ 5 سال ٹی اسمبلی ٹی، قانون سازی کن ہمو فائل مونا بریک کہ اوفتے بیوروکریسی نا مفاد اس مرے، گڑا ہمودے تیرہ ٹیبل کیرہ تہ۔ کیبنٹ اجلاس ٹی بحث مریک زیاتہ، ولدا اسمبلی ٹی بریک۔ باقی عام بندغ کن اسٹ تو دننگا قوانین آتا بفسہ، اگر بریرہ ولدا او صرف کاغذ نا تہٹی ءُ۔ عمل نا مرحلہ داخاطران بفک کہ ہرا قوت نافذہ ءِ، یعنی سرکاری مشینری ءِ، اوٹی اسٹ ارٹ نہ، صد آتا بندغ آک ہمندن تولوکو کہ او خواپسہ کہ دا قوانین نا زیہا عمل مرے، عام بندغ ءِ سہولیات آک ملر، اودے اراٹی صفا و کننگ نا دیر ملے، اونا چنا تے کہ ارے تعلیم نا انتظام مرے، چنا تے کہ تا سپورٹ نا جاگہ غاک مریر، گراؤنڈ آک مریر۔ ای وس کریٹ 5 سال ٹی کہ داڑے کنا علاقہ پشتون آباد و سیٹلائٹ ٹاؤن و گڑاس دا براہوستان کنتو اسکہ، لنگاؤ آباد و لہڑی آباد و مینگل آباد اسکہ اسر۔ ای دافتے کوشش کریٹ کہ ای گراؤنڈ جوڑ کیو چنا تے کہ دافتے جاگہ افک، سڑک آتا زیہا گوازی کیرہ، داسہ حادثات آتا شکار مریرہ۔ مخلوق ءِ گلی ٹی شکایت مریک کہ انتئے کہ نن بے آرام ان دافتے، لیکن ای کامیاب مننگ کتوٹ۔ کوشش دا اسکہ بیوروکریسی نا کہ ہراڑے کاریم مرے اوٹی عوام ءِ فائدہ کم مرے، ننے زیادہ ملے۔ ننا اوفتا نیام اٹی ہندا کشمکش جاری رہینگاکہ، ای جوڑ کننگ کتوٹ the ground آتے، حالانکہ کنا اہداف آتیٹی مالو آن شامل ئس، ای کیو۔ دیر ای کافی مخلوق ءِ نن تینا زمانہ ٹی تسن۔ ہراڑے کہ نن محسوس کرین کہ مخلوق ءِ کننگ کہ دیر اف، اوفتے دیر کنفین، ننے دعا ایترہ ہمو علاقہ غاک۔ لیکن ہر بندغ داخس حاوی ہم مننگ کپک تینا افسر آتا زیہا ءِ۔ افسر آک بھاز تیز ءُ۔ مولانا فضل الرحمان صاحب بسوسس حب ٹی، ہمے ننا حکومت نا دور ءِ، اولیکو سال ءِ۔ ای ہرفیٹ ای انت مولانا امر و وزیر اک نا خیبر پختونخوا نا۔ پائے جوڑ تہ بارونو، ای پاریٹ انتئے جوڑ تہ بارونو؟ پائے دا نوجوانو، نا عمر نا تجربہ کارو، او بیوروکریسی آن بھلا افسر آک او تجربہ کارو، او دافتے تینا رخ اٹ کاریم کلپس، تینا طبیعت اٹ چلیفنگ خوارہ۔ مولانا فضل الرحمان نما چونکہ پارٹی نا کماش ءِ، ہر وخت حکومت اٹ مسنے، داسہ ہم حکومت اونا دوٹی ءِ۔ اونا باوجود نن خننہ کہ ایلو ملک ئنا ایلو صوبہ غاتے کہ بلوچستان نا مسئلہ حل مفک۔ بلوچستان نا مسئلہ دا خاطران حل مفک کہ ہرا قوت آک کہ عملاً دا ملک ءِ کنٹرول کننگ اٹی او پس پردہ، او دا مسئلہ حل کننگ خواپسہ۔ باقی دا وزیر اعلیٰ دا ہیت ءِ کیک و پین کس اس کیک، سیاستدان اس کیک، دانا وس اٹ افک، دانا اختیار اٹ افک۔ دا تینا عوام ءِ دلاسہ تو تننگ کیک، لیکن ہرا قوت آک کہ فیصلہ کروکو قوت ءُ، اوفتا دا مزاج اف کہ دا مسئلہ حل مرے۔ ولدا اسہ مسئلہ اس پین ہم ارے، بین الاقوامی قوت آک ہم داٹی دخیل ءُ پاک بلوچستان نا مسئلہ ٹی۔ مثلاً دا ڈکوک ہیت اس اف، عام بندغ چائک تہ۔ دا وخت آ امریکہ نا و چائنا نا تین پہ تین تصادم ءِ، مقابلہ ءِ۔ امریکہ خواپک کہ بلوچستان ٹی چائنا ترقیاتی ءُ کاریم کے۔ دنکہ دا سی پیک نا معاملہ اسکہ، دادے رکیفنگ نا قدم قدم آ کوشش کننگ ٹی امریکہ کہ دا کاریم مونی۔ داڑان قطع نظر کہ چائنا اسہ بے دین ءُ ملک اسے، ناخداشناس ءُ ملک اسے، مسلمان ءِ، اوڑتون باہمی دلی محبت مننگ کپک۔ لیکن بظاہر حالات آک ہندن اسر کہ اگر سی پیک جوڑ مرے و بطور خاص بلوچستان ٹی سڑک آک جوان جوڑ مریر، موٹر وے جوڑ مرے، صنعتی علاقہ غاک داٹی آباد مریر تو بلوچستان ءِ فائدہ مریک۔ لیکن داٹی بالواسطہ بلا واسطہ امریکہ نا دو ارے کہ او دا کاریم ءِ مونا الیپک کہ بلوچستان آباد مرے۔ بلوچستان ٹی ہچ گڑا نا کمی اف، نے تو ساحل ارے، نے تو معدنیات ارے، نے تو سونا ارے، نے تو تانبا ارے، نے تو ہر گڑا نا ذخائر آک نا ملک ٹی موجود ءُ صوبہ ٹی۔ اگر نن تو اسلام آباد راولپنڈی نن تو انصاف کے تو بلوچستان ہم آباد مریک، ننا آبادی اٹ اوفک ہم آباد مریرہ۔ موجودہ سسٹم ای تین ذاتی طور، دا جماعت نا پالیسی if, شخصی طور کہ ای تجربہ کرینٹ، 5 سال وزیر رہینگانٹ، ای دا موجودہ پارلیمانی نظام آن مطمئن افٹ۔ وجہ سمجھافیو نے۔ اولیکو وار کہ مردم شماری مریک، بے ایمانی داکا شروع مریک۔ ای اوغان اسے اٹ تو اوغان تا ووٹ داخل کیوہ، بلوچ ءِ کشیوہ۔ بلوچ اسے اٹ تو بلوچ نا ووٹ نا کوشش کیوہ، بھاز مرے، ایلو دکھیتیوہ۔ ای اگر کنا تعلق پیپلز پارٹی تون ءِ تو کوشش کیوہ کہ جمعیت والا تا پن تے دانگ اینگ کیو۔ جمعیت والا اسے اٹ تو کوشش کیوہ کہ پشتونخوا نا دکھیتیو۔ دا بے ایمانیک داکا شروع مریرہ۔ یعنی ننا دا توار خلیرہ، تعلیم کو عام کرو، دا پن لکھوکا تعلیم یافتہ سے، ان پڑھ اس تو اف۔ ادنا درجہ نا سے۔ داکان ہلیس ہمے بڑز اسکا قدم قدم آ بے ایمانیکو۔ ولدا دا پولنگ نا کہ سسٹم جوڑ مریک، ایلوک مریرہ، پولنگ اسٹیشن آک جوڑ مریرہ۔ ولدا دافتے ٹی کہ ہرا بندغ آک عمل ہمو تئی مریک، دا کل ٹی بے ایمانیک مریرہ قدم قدم آ۔ شناختی کارڈ it جعل سازیک مریرہ، دچ انت انت گڑاک مریرہ۔ آخر ولدا کائک ہمیڑے کہ ولدا منتخب نمائندہ غاک ولدا فروخت مریرہ۔ دانا کہ ہمے بنیادی قدم ءِ کہ ہرفینے، ہمیکا بے ایمانی تے شروع ءِ۔ داڑے ولدا سودا مریک کائک، سینیٹ نا ووٹ ٹی پین گڑاس پین۔ دا ننا مجبوری کو دا ایلو نا موجودہ پارلیمانی سسٹم نا۔ لیکن داسہ ای فرد اسے اٹ، ای ورکر اسے اٹ، قیادت تو مولانا فضل الرحمان تون ءِ، ای دا دعویٰ کننگ کپرہ کہ اوڑان زیادہ ہوشیار اٹ۔ اونا باقاعدہ علماء تا شورا ءِ پورا ملک آن تولرہ، مشورہ کیرہ، مجلس عمومی ءِ، جنرل کونسل ءِ، اوٹی علماء کو اکثریت، اوفتا رائے ہندادے کہ اگر نن انقلاب نا طرف آ ہنان تو انقلاب شاید یا برے بف، دا ملک ئنا کاٹم ءِ گون۔ تو دا ملک ءِ دن آسانی ٹی جوڑ کتنو، داڑکن مخلوق خواری کرینو، قربانی تسنو، اوفتا قربانی تے انتئے مش اٹ شاغن، نن گزارہ کننگ اٹ۔ حافظ صاحب، بلوچستان نا بھاز انگا ورناک مش تیٹی ءُ۔ اور بھاز انگا ہندنو کہ ہر وخت ہرا کہ غیب مننگ ٹی ءُ، اوفتا لواحقینک تولوکو۔ دا مسئلہ نا، یعنی بلوچستان نا دا مسئلہ نا حل انت ءِ؟ دانا مسئلہ نا حل دادے کہ بلوچستان نا تمام سیاسی پارٹیک مل کر دانا زیہا مخلصانہ ایکشن ہلیر۔ خدا گواہ ءِ، مستی ریڈیو ءِ بنگٹ، بی بی سی ءِ، داسہ دا اینو پگہ سوشل میڈیا ءِ، ای دا سیاسر آتے خنیوہ، نیاڑی تے اسلام آباد نا روڈ آتیا یا کوئٹہ غا کہ دا ہرا احتجاج کہ میدان بریرہ، اوفتا ہیت آتے بنیوہ، بے اختیار کنا خڑینک آک یلہ مریرہ۔ کنا وس it if. جماعت اگہ کنے حکم کیک، بسم اللہ، نیم تول ہموڑے چوک آتیا، ہر چہ باد آباد ای ذہنی طور تیار اٹ کیتہ۔ کنا ذہن دادے کہ دا مسئلہ داخہ حساس ءِ کہ ہر مسئلہ غان دانا باید اہمیت مسکہ سیاستدان آتو۔ او قوم پرست اسے، او خدا پرست اسے، او افغان اسے، او بلوچ اسے، ہر کس کہ ارے، بایدے کہ یکجان مریر او دا مسئلہ نا زیہا اسلام آباد اٹ تولر۔ دافتو ہیت کپس، وزیر اعظم صاحب ءِ، وزیر اعلیٰ ءِ، دان اسکرین نا زیہا ٹو، ہرا کہ اختیار نا خواجہ ءُ، اوفتو تولر صفا پار تا کہ دا نن تو دا ظلم انتئے مننگ ٹی۔ دا تو نا ہیت آک زیاتی مسر۔ جمعیت نا انت رائے؟ جمعیت محتاط انداز اٹ حمایت تو کیک دا مسئلہ نا، لیکن عملی دانا زیہا ایکشن کہ جند تا میدان آ برے، داڑکن جماعت داسکان بتنے، بایدے برے جماعت داڑکن۔ دا انسانی حقوق آتا مسئلہ سے۔ یعنی دا انداز اٹ کہ داتے اراغان دیر ولدا لاش تے تا خسر و فلانا، دا مسلمان الی دا اصل انسانیت اس اف۔ بایدے کہ جماعت دانا زیہا ءِ، جماعت دانا زیہا ءِ مکمل ایکشن ارے، میدان آ برے۔ او اگر کسر اس جوڑ مریک مصالحت نا، کہ دا احتجاج ختم مرے و دافتا بندغ آک آزاد مریر، او بندغ آتون ہیت مرے کہ نم دا انداز اٹ کہ روان کرینو تے سوائے داڑان کہ تینا بندغ آتے قربان کننگ اٹ ارے، بلوچستان ءِ آزاد کیوہ، دا وڑ آزاد نی کننگ کپیس تے۔ انتئے سیاسی جماعت آک پارلیمانی میدان ٹی ءُ، نی مش تے ہلکنس تو نا او قوت اف تا تمام سیاسی جماعت آتے نی قائل کتنس دانا زی۔ مل کر داڑا بریرہ تو پین ہیت اسے، وگرنہ دا سوائے داڑان کہ نوجوان آک قربان مریر، اُراتیٹ ماتم مرے، نیاڑیک جنوزان مریر، چناک یتیم مریر، اوفتا تحریک نا تو پین نتیجہ اس پیش مفننگ ٹی۔ بلکہ ای دا سمجھوہ کہ دا مخلص انگا نوجوان آتے دافتے دھوکہ اٹ تخنگ ٹی ءُ، بین الاقوامی طاقت آک دافتے استعمال کننگ ٹی ءُ، انڈیا، امریکہ، پین پین، دافتے خیر اس دو برے بف، ایفتا مفادات آک حاصل مننگ ٹی ءُ۔